محمد كما صليت وباركت وترحمت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على مبعوث رحمة للعالمين سيدنا ونبينا حبيب قلوبنا وطبيب نفوسنا العبد المؤيد ورسول المصدق مصطفى الأمجد محمود الأحمد أبي القاسم النبي المكي المدني القرشي الأبطحي التهامي الهاشمي الذي اسمه في السماء أحمد وفي الأرض أبي القاسم مصطفى محمد صلى الله عليه وسلم. الطاهرين المعصومين الهداة المهديين سيما جد ابن الحسن المهدي روحي وروح العالمين القرآن مقدمه الفداء. در این ماه مبارک، ماه رسول گرامی اسلام که فرمود شهر شعبان شهر نبی الله محمد صلی الله علیه و آله و سلم، در این ایام استقبال از ماه مبارک رمضان که اللهم بلغنا رمضان، در این حرم مبارک حضرت امام رضا علیه السلام، در این روزی که رحمت خدا بر بندگانش نازل می شود، فرمودند لحظات بارش باران، لحظات بارش برق، لحظات استجابت دعاست. در مجلس مبارک و مجلس فرخنده و مسعود، مجلس شادی، مجلس قرائت عقد قران دو شیعه امیرالمؤمنین علیه السلام. الحمدلله جمیع جهات خیر و جمیع جهات استجابت دعا فراهم است. مکان و زمان و نیت و فعل و همه چیز الحمدلله فراهم. اضافه بر اون بکنم که 2 بچه سید، دوتا از اولاد زهرا سلام الله علیها که انشاءالله این 2 سید به هم چند دقیقه دیگر لازم محرم و حلال هم دیگر می شوند و از خداوند متعال مسئلت می کنیم که زندگیشون رو طریق رحمت، برکت، خیر، خوبی قرار بده، خوشبخت بشین، خوش عاقبت بشین، خوش نصیب بشین و انشاءالله زیر سایه امام عصر علیه السلام خداوند بچه های صحیح سالم زیاد به شما انشاءالله عنایت کنه. خب حضرت والد از شما من اجازه گرفتم، شما هم گرفتین، ما یک ماه اجازه گرفتم. ما انشاءالله خطبه عقد رو با اجازه از آقایان انشاءالله جاری میکنیم. بسم الله الرحمن الرحیم. بعد الصلاة والسلام علی اشرف الانبیاء و المرسلین و آل بیته الطیبین الطاهرین. قال الله تبارک و تعالی فی کتابه العظیم اعوذ بالله من الشیطان اللعین الرجیم و انکحوا الایام منکم والصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء یغنیهم الله من فضله والله واسع علیم. و قال رسول الله صلی الله علیه و آله و سلم النکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی. علی کتاب الله و سنت رسول الله صلی الله علیه و آله و سلم و نهج ائمة المعصومین امیر المؤمنین علی بن ابی طالب و اولاده المنتجبین نجری عقد النکاح دائم عقد القران بین الزوجین الحاضرین علانیه انشاء عقد الزواج و عقد النکاح دائم. بسم الله الرحمن الرحیم. انکحت موکلتی لموکلک على الصداق المعلوم. قبلت النكاح لموكلي على الصداق المعلوم. زوجت موکلتی
بموكلك على الصداق المعلوم. قبلت التزويج لموكلي على الصداق المعلوم. متعت موكلتي لموكلك على الصداق المعلوم. قبلت التمتيع لموكلي على الصداق المعلوم. أنكحت وزوجت ومتعت موكلتي بموكلك على الصداق المعين المعلوم. قبلت النكاح والتزويج والتمتيع لموكلي على الصداق المعلوم. أنكحت وزوجت ومتعت موكلتي لموكلك هذا على الصداق المعلوم. قبلت النكاح والتزويج والتمتيع لموكلي هذا على الصداق المعلوم. به عقد ازدواج دائم و همیشگی درآوردم نفس موکله خودم را برای موکل شما با مهریه معلوم. موکل قبول کردم موکل خودم را به مهریه معین به قصد انشاء. با صلوات بر محمد و آل محمد. اللهم صل علی محمد و آل محمد. من دعا میکنم اما دعای اصلی رو آقا میکنم، چون فرمود در روایت که پدر وقتی دعا کند دعا مانند کبوتری پرواز میکند به عرش الهی میرود، اینقدر پر میزند و میماند که به اجابت برسد انشاءالله. ما امیدوار به دعای والد هستیم. خداوندا اللهم آلف بینهما کما الفت بین آدم و حوا. الهی آمین. آلف بینهما کما الفت بین محمد المصطفى و خدیجة الکبری. الهی آمین. اللهم آلف بینهما کما الفت بین علی المرتضى و فاطمة الزهراء. اللهم بعد عنهما شر الدنیا و الاخره وارزقهما خیر الدنیا و الاخره وارزقهما اولادا صالحین سالمین کثیرا. اللهم اجعلهما و ذریتهما من مقومی سلطان صاحب الزمان علیه السلام. اللهم ارزقهما رزقا حلالا طیبا واسعا برکت صلاة علی محمد و آل बार इलाहा तुझो आस्था है इस बाबरकत दिन का और इस मुक़द्दस सरज़मीन का हरम मुतहर इमाम रज़ा अलैहिस्सलाम का, या अल्लाह इस अक़्द को बाबरकत करार फरमा। इलाही आमीन। इन दोनों के दरमियान हमेशा मोहब्बत कायम फरमा। इलाही आमीन। इन दोनों को एक दूसरे के हुकूक अदा करने की तौफीक अता फरमा। इलाही आमीन। चहारदा मासूमीन अलैहिस्सलाम सदक़े में दोनों खानवादों के दरमियान हमेशा मोहब्बत कायम फरमा। इलाही आमीन। मोहम्मद व आल मोहम्मद जो बच्चियाँ अपने घरों में जाने के मुंतज़िर बैठी हैं, या अल्लाह मौला रज़ा के सदक़े में उनकी राह में जो रुकावटें हैं, मुश्किलात हैं, उनको आसान फरमा। तमाम बच्चियों को इज़्ज़त के साथ अपने घरों में आबाद फरमा। या अल्लाह वास्ते मोहम्मद व आल मोहम्मद का इन दोनों ज़ौजैन की नस्ल को अहले बैत अलैहिस्सलाम के मानने वालों में से करार फरमा। इस सीरत पर अमल करने की तौफीक अता फरमा। या अल्लाह तुझा से मोहम्मद व आल मोहम्मद का जनाब मोहतरम मुसव्विर काज़मी साहब, उनकी अहलिया मौजूद हैं और उनकी दुख्ता गिरामी मौजूद हैं। या अल्लाह इनके फर्जंद जो हैं वो नहीं पहुँच पाए, या अल्लाह इस खानवादे की तौफीक़ात खैर में इज़ाफ़ा फरमा। इनके घर पर अपनी बरकतें रहमतें नाजिल फरमा। या अल्लाह जो हमारे दोस्त अहबाब उलमा कराम तशरीफ़ लाए हैं, बिलख़ास आ गए फ़िक़ारी साहब से मैं बहुत ही शुक्रगुज़ार हूँ और दुआ करता हूँ कि रब्बुल इज़्ज़त हक़ मोहम्मद व आल मोहम्मद तमाम की दुआओं को अपनी बारगाह में मुस्तजाब फरमा। या अल्लाह हम सबको खुशियाँ नसीब फरमा। मौला इमाम ज़माना अलैहिस्सलाम ज़ुहूर ताजील फरमा। हम सबको उनके आवान और अंसार में शामिल फरमा। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। گفتیم و مجدد تکرار میکنیم
یکی از چیزهای متبرک در حرم امام رضا علیه السلام که خیلی دوست دارن، این گل‌هایی که بالای ضریح امام گذاشته میشه، این گل‌ها متبرک به ضریح امام، ذکر صلوات، ذکر قرآن، پر و بال ملائکه است که دور و بر ضریح امام رضا علیه السلام پرواز میکنن. از اون گل‌ها ما یک گردنبندی آماده کردیم متبرک از گل‌های حرم حضرت رضا علیه السلام، خدمت شما میدیم که به عروس خانم بدید انشالله. و انشالله که زندگیتون همیشه پر از خیر و برکت، قرآن متبرک هم و قرآن عظیم هم خدمت شما تقدیم میکنیم. انشالله که سلامت باشید همیشه انشالله. بسم اللہ الرحمن الرحیم. ایک مرتبہ پھر میں آپ تمام مزار محترم کا شکریہ ادا کرتا ہوں اور خصوصاً مسجد الاسلام آقای انتہائی معذرت دراصل اسم افتخاری آقای افتخاری کہ جنہوں نے زحمت فرمائی اور تشریف لایا اور ہمارے اس عقد کو جو ہے وہ اس کا انعقاد کیا، اور ان کی دعائیں ہمارے حق میں یقیناً حرم مطہر میں ان کی خدمات موجود ہیں، مسئولیت رکھتے ہیں، مولا رضا کی خدمت کرتے ہیں، یقیناً ان کی دعائیں مستجاب ہیں، ہم انتہائی شکر گزار ہیں. اور آج اختتام پر میں تمام احباب سے گزارش کروں گا کہ ہم اجتماعی طور پر جو ہے وہ چلیں گے انشاءاللہ ہوٹل مشہد میں، مختصر سا جو ہے تبرک ہے وہاں پہ تناول کریں گے اور اس کے بعد جو ہے آپ کی دعاؤں کو محتاج رہیں گے. جزاکم اللہ تبرک انشاءاللہ. بہت شکریہ. اچھا ماشاء اللہ ماشاء اللہ. سب ان کا تو ہے.